አባላት ፖሊስ ኮሚሽን ትግራይ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ ኣብ ዝተዳለወ ሰነድ ብሔራዊ ድሕነት ዘተካይዶም ስምምዕ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ንሓደ ከጽንት ንሓደ ከንብር ዘይኮነስ ንኹሎም ህዝብታት ሰላምን ተሓታትነትን ኣስፊኑ ሕገ መንግስታዊ መትከላትን ሰብኣዊ መሰላትን ነረጋጊጹ ግዛኣታዊ ሓድነትን ተመዛበልትን ናብ መረበቶም ክምልስን ዳግመ ህንጸት ከሳልጥን ተባሂሉ እዩ ተፈሪሙ ዝበሉ ምክትል ፕሬዚደንት ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኮይኑ ግና ተስፋ ዝተገበረሉ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ስርዓት ብልጽግና بسم مسرح سلام تجري نمن بتتعنن نمن بركاخن كسرح صنح إلهم حزب تجري تجمر تقدمنت جنساي استفاد عملوا زتنة هزبيو حزب تجري الأولى ونتو استمنت الهزبيو حزب تجري مثلا عرسو السام استمنت الهزبيو حزب تجري كي يحوي بجتو بخصادو استتحز هزبيو سلازي حزب تجري كم برك خلني عبز عد زي حيال لو زخوان حزب تجري بركي كان أمين بيل كانيو إلو زعمن سرعتي بمخانون حزب تግራይ بسلحታ ክጸነት ዘይኮነስ ህልውንኡ ከረጋግጽን ክነብርን መሰል ስለዘለዎ ዘበት ንብሔራዊ ብርሰት ዝብል ሓሳብ ሒዙ ኣብ ልዕሊ መቃብር ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ህልውንኡ ከረጋግጽ ኢሎም ስርዓት ብልጽግና ንህዝብ ትግራይ ከም ኩርዳውያንን ከም ቢያፍራ ዝነበሩ አንቶ ይዝበልኩም ኢግቦ ዝበሃሉ ህዝብን በቲኑ ትግራይ ፎርሚዩ ኣብ ልዕሊ መቃብር ህዝብ ትግራይ ክነግስ ዝደሊ ዘሎ ስርዓት እዩ ስለዚ ኣብ ዝኹነታት እዚ ኮይና ዘበት ንብሔራዊ ብርሰት ህልውናናን ድሕንነትናን ከዓ ኣብ መቃብር ስርዓት ብልጽግና እዩ ዝረጋገጽ ናብ ዝብል ግልጽ ዝኾነት ቅዋም ኣቲና ኣለና ማለት እዩ ላዕላውነት ማለት ባህግን ድሌትን ህዝብን መሰል ዓርሰ ውሳነን ይዝበሉ ኮሚሽን ፖሊስ ትግራይ ጀነራል ይሕደጎስ እዮም ለወና ንምርጋጽ ዘበት ንብሔራዊ ብርሰት ኢልና ካብ ጥፍኣት ክንድሕን ይግባእ ኢሎም زبط البهراوي برسد إلنا نلعب كنا سلزنا فمنا يكونه سلز أجمعنا يكونه تجفيعنا تبدلنا نهلنا ون تاريخنا نتفقت أمين الكام قبال نبارنت أمين الكام قبال يكونه مو حزون أمين لنا نقبله تفقت نبارنتن يلن بحيل استورة لو علاونت مالت مريت مالت راح يكون لو علاونت مالت فقاد نايت حزبي دليت نايت حزبي باقي نايت حزبي تكبار أوز قبرولي حزبي لو علاوي ناي سلطان بعلوانا إذا خا أمريتو مربتو يزقلص إحنا مربتنا عنا تنتيقنا زلنا زبات نبيهراو برسات لنا نلعل هلوننا دحننتنا أم مقابر صلاتنا أيوز الرجاجز ساتفت تزتبو جنم بيراو هلاون جزءته حدنة تجري نمحاسن نمملاسن دلوات كم سخنو الرجاجيتهم تجري سلام دحنة نمرجز كم سراوي تجري كن جورت قبلنا نجار مريتنا حزوه زلة صلاي نممكات حيال دلوان قبري قبا صلاي خرجت أختم لستدخل دولا خان دحر عترني خي حمرا ترى يخونن 146 تفانقلتي ما طال يازلو حزبنا لنا اززبس بقى خما إلنا وخينبر بوحج الدمسس فقد كندا بقرن بسحتني وقع تاي سرح زله تاينا نسرح زلنا غيزي يخيدله تا غيزي نسا دمو كتصبب لوا وا كم تا غيزي وندنا كون لا ندحر كما وينا دحر زنقعنا كنزنقع يبلنا بحالا ايه سبر زينا نارا خموتاو ايت فكدنا كلنا اينا سبرات قبلنا حيزي ببعا عمنا